ئەسسالامۇ ئەلەيكۇم. پۈتۈن دۇنيادىكى شەرقىي تۈركىستانلىق ۋە ئۇيغۇرىستانلىق قېرىنداشلىرىم، ۋەتەن ئىچى تېشىدىكى، لاگېرلارنىڭ ئىچىدىكى، تۈرمىلەردىكى ۋە پۈتۈن ئىچكىرى ئۆلكىلىرىدە سەرگەردان بولۇپ يۈرگەن پەرزەنتلىرىم، ھەممىڭلارگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام بىلەن بۈگۈن ئالدىمىزدا كېلىۋاتقان ئۇلۇغ روزا رامىزاننى تەبرىكلەيمەن. ئۇلۇغ روزا رامىزاننى تەبرىكلەش بىلەن بىللە، سىلەرگە سەمىمىي سالاملىرىمنى يوللايمەن. بۇ يىل بۇ رامىزان، بىزنىڭكى ئۆتكەن يىلكى رامىزان بىزنىڭ قاتتىق قىرغىنچىلىق قىلىنىۋاتقان، دۇنيا يەر شارى بويىچە بىرىنچى دەرىجىلىك، تارىختىن بېرى بولۇپ باققان، بولۇپ باقمىغاندىنمۇ ئەڭ يۇقىرى دەرىجىدە ئۇيغۇر خەلقىنىڭ پەرزەنتلىرى، ئاتا-ئانىلىرى، قىزلىرى، ئوغۇللىرىنىڭ قان يىغلاۋاتقان ۋە قىرغىنچىلىق قىلىنىۋاتقان خىتاي فاشىستلىرىنىڭ قولىدا ئۆلۈۋاتقان يىللىرى كەلگەن ئىدى. بۇ رامىزانلارنى، بىر نەچچە رامىزاننى مۇشۇنداق ئازاب-ئوقۇبەت ئىچىدە ئۆتكەزدۇق، قېرىنداشلار. لېكىن بۇ يىلقى رامىزان بىزنىڭ بېشىمىزغا كەلگەن بۇ كۈلپەت پۈتۈن دۇنيانىڭ بېشىغا چاچرىدى. پۈتۈن دۇنيانىڭ بېشىغا كەلدى. خىتاي بىزنى مىللىي ئېتنىك قىرغىنچىلىق قىلغان، جېنوسايد ئىنگلىزچە ئېيتقاندا قىلغان، قېرىنداشلار. ئەمدى ھازىر پۈتۈن دۇنيانى مىكروب ئوقلىرى بىلەن پۈتۈن دۇنيانى جېنوسايد ئېتنىك قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ. دېمەك، بىزنىڭ بېشىمىزغا مۇشۇنداق كەلگەن كۈن پۈتۈن دۇنيانىڭ بېشىغا كەلگەندە، بىزنىڭ بۈگۈن ئۇلۇغ روزا رامىزان، ئەتە ھەممىمىز ئورنىمىزدىن تۇرغىلىۋاتىمىز. كەلدى. بىز بۇ روزا رامىزاننى بىرىنچى، مۇشۇ ئازاب-ئوقۇبەتلىك كېسەلدىن، مۇشۇ خىتاي ۋىرۇسلىرىدىن قانداق قۇتۇلىمىز؟ بۇنىڭدىن قانداق ئۆزىمىزنى ساقلاپ قالىمىز؟ باشقا ئەتراپىمىزدىكىنى قانداق ساقلاپ قالىمىز؟ بۇنداق ئەندىشىلەر بىلەن ئۆتكۈزىمىز. ھەم ئاللادىن پۈتۈن دۇنياغا تىنچلىق، ئامانلىق تىلەپ، ئۆزىمىزنىڭ، خەلقىمىزنىڭ ئازاد بولۇشىنى، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستاننىڭ پات پۇرسەت يېقىن سائەتتە ئازاد بولۇشىنى ئاللادىن تىلەپ ئۆتكۈزىمىز، قېرىنداشلار. مەن بۇ روزا رامىزاندا ھەممىڭلارنىڭ ئائىلەڭلەردە خاتىرجەم ۋە مۇشۇ كېسەللەرگە گىرىپتار بولماي، مۇشۇ يۇقۇملۇق كېسەللەرگە، ئازاب-ئوقۇبەتكە گىرىپتار بولماي ئۆتۈپ كېتىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ھەم مۇشۇ روزا رامىزاندا ۋەتىنىمىزدە بىزنىڭ قىلغان دۇئالىرىمىز، ھەممىمىزنىڭ دۇئالىرىمىزنىڭ، تىلەكلىرىمىزنىڭ ئىجابەت بولۇپ، ئاشۇ لاگېردىكى، پۈتۈن دۇنيادىكى ئازاب-ئوقۇبەت تارتىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ ئامان-ئېسەن قېلىپ، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستاننىڭ پات پۇرسەت يېقىن سائەتتە قولىمىزغا قايتىپ كېلىپ، مۇستەقىل، ئۆزىمىز ئىگە بولغان بىر دۆلەتنىڭ بايرىقىنى تىكلىيەلەيدىغانلىقىمىزدا تىلىكىمىزنىڭ ئىجابەت بولىدىغانلىقىغا ئاللاغا ئىلتىجا قىلىمەن ۋە ئىشىنىمەن، قېرىنداشلار. ھەم بۇ روزا رامىزاندا بىزنىڭ تىلەكلىرىمىز پۈتۈن دۇنيا تارقاۋاتقان مۇشۇ مىكروبتىن دۇنيا خەلقىنىڭ ئامان-ئېسەن قېلىشىنى ئاللادىن تىلەيمەن. ھەم شۇنىڭ بىلەن ھەممىڭلارگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. ھەممىڭلارنىڭ تىلەكلىرى ئىجابەت بولسۇن. سىلەرگە رەھمەت.